جتوئی سٹی ہے، ہوندا نواحی علاقہ ہے سبہ والا۔ ہوندے وچ ہک ولیج ایریا ہے، وستی دا ناں ہے کھجی والا۔ منیر بھائی، کھجی والا؟ جی، جی۔ منیر بھائی، اتھے ہی انہاں نے زمین ہے۔ منیر بھائی، تھوڑا ایکسپلین کرو ایں بارے کھجی والے دا۔ کھجی والا بس ایویں ہی تو رکھیا کہ اتھاں کھجی دے باغات ہن۔ ٹھیک ہو ڳیا۔ کافی حد تک ہݨ تساں ݙیکھ سڳدے ہو، کافی کھجوریں ہن، ہر طرح دی کھجور پاتی ویندی اتھیں۔ صحیح۔ تے ہر قسم دی کھجور اتھیں تہاکوں مل سڳدی ہے۔ اچھا، ہن علاوہ تساں کیا کیا کاشت کریندے ہو اتھاں؟ اتھاں کپاس تھی ویندی ہے، چاول تھی ویندن، گندم تھی ویندی ہے۔ صحیح۔ مونگی تھی ویندی ہے، تل تھی ویندن، ہر طرح دی مطلب تھی ویندی ہے فصل اتھاں۔ تے نہری زمین ہے تے اتھاں ہر قسم دی فصل تھی ویندی ہے۔ اچھا منیر بھائی، ہݨ کیہڑی موسم ہے جیڑھی کاشت تساں کریندے پئے ہیں وقت؟ ایں ٹائم جو ہے کپاس دی فصل ہے، او تیار ہے بالکل۔ تساں ݙیکھ سڳدے ہو کہ کپاس دی فصل بالکل تیار ہے۔ بس تقریباً 3 مہینے تک، 2 مہینے تک کٹائی انہاں دی شروع تھی ویسی۔ کتنے ٹائم پیریڈ ہوندے ہن ویسے؟ انہاں دا تقریباً ٹائم پیریڈ ہوندے 7 مہینے۔ ٹھیک ہو ڳیا۔ 6 مہینے، 7 مہینے۔ ݙیکھو، اساں تہاکوں بڑی پیاری پیاری انفارمیشن ݙیندے پیوں۔ تے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ حالی تک ویڈیو کوں لائک نہیں کیتا تاں لائک he کر گھنو، اچھا سا کمنٹ وی کر ݙیسو۔ امید ہوسی ساݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی، جیندے وچ اساں تہاکوں دیہاتی ماحول دے حوالے نال کافی چیزاں ݙکھائے سے۔ تے ماشاءاللہ تہاکوں کافی زیادہ پسند آئی ہوسی، انہیں کافی مسٹیکس وی ہوسن، پہلا ولاگ ہے، کوئی مسئلہ نہیں، لیکن ساݙے نال ضرور سپورٹ کریسو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، چینل تے فرسٹ ٹائم ہے تو چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملدے ہیں، تب تک اللہ حافظ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔